تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 404. در این برنامه پرویز یاحقی، جلیل شهناز و جهانگیر ملک شرکت دارند و قطعاتی را در دستگاه شور اجرا می‌کنند. پایان برنامهٔ شمارهٔ 404.